Connexion faire. Alors, on continue, s'il vous plaît. On continue. Et alors, regardez. Concernant les trois éléments de définition de la science économique. Alors, regardez. On a dit que la science économique, c'est une science de l'échange marchand. Vous notez. Science de l'échange marchand. C'est une science de l'échange marchand. C'est une science de l'échange marchand. Alors, deux points. Qui peut s'il vous plaît, qui peut encore me rappeler de la définition de l'économie comme étant une science de l'échange marchand? C'est-à-dire, c'est une science qui s'intéresse à l'échange entre l'offre et la demande au sein d'un marché moyennant un prix. Qu'est-ce qu'on échange sur le marché? Un bien ou un service. Mais ici, quand on parle du marché de biens et de services, mais on peut échanger encore autres éléments. On peut échanger la force de travail. Le marché de travail. On peut échanger encore très bien des actions et des obligations. Le marché de capitaux. Ne vous inquiétez pas, par la suite, on va parler de ça. D'accord? Je sais que je connais quelle économie là. D'accord, c'est une très bonne nouvelle. C'est que l'économie qui fait في العياقة. كتزيدوا كيكملوا ولكن كتبقى راسهم مطنك خاوي. Alors مزيان واحد الكونسيونس يعني كتعامل معاه وكتفاعل معاه لان واحد كيكون عنده واحد الثقه زايده كيقول لك انا كنت ايكونومي كيطلع هاد راسو اوغ كو انا قريت في لي ليسي تو ça n'a aucune relation avec ce que vous allez voir ici à la fin. D'accord? داكشي ديال الباك c'est un programme qui est réduit صغير داكشي قليل داكشي شويه. Alors on va essayer d'expliquer ce que ça veut dire c'est une science de l'échange marchand. Alors c'est-à-dire, regardez, vous notez, c'est-à-dire que cette science s'intéresse à l'échange effectué au sein AUSEIN, au sein des différents types de marchés, au sein de différents types de marchés, au sein de au sein de différents types de marchés entre l'offre et la demande moyennant, c'est-à-dire en contrepartie في المقابل ملي كنبدلوا شي حاجه entre l'offre et la demande بالمقابل كيكون un prix moyennant un prix moyennant un prix. Moyennant un prix. D'accord. Quels sont les différents types de marchés que vous connaissez? Le marché de biens et services هو واحد لو مارشي اللي كنبدلوا فيه البضاع والخدمات. داكور؟ كتكون فيه اون اوفر ديال البضاعه ولا ديال الخدمات وكتكون فيه اون دوموند دابا غتشري البضاعه ولا الخدمات. لو بري هو الثمن شحال دايره البضاعه والخدمات كيتسمى لو مارشي دو بيان اي دو سيرفيس. Alors vous notez. Marché de biens et de services. Marché de biens et de services. Tiretania. Marché de travail. Là où on échange la force de travail en contrepartie d'un salaire. Marché de travail. Marché de travail. Troisième tiret. Marché de capitaux. Marché des capitaux.
Quatrième tiré. Très bien. Marché de change. Marché de change. D'accord? Alors, je n'ai pas l'inconvénient au niveau de cette définition. Alors, on a dit que c'est une science qui s'intéresse à l'échange marchand. Mais est-ce que la science économique ne s'intéresse pas à l'échange non marchand? C'est quoi un échange non marchand? C'est-à-dire que les agents économiques, ils essaient de profiter des biens et des services normalement sans une contrepartie monétaire. يعني كنستافدوا واحد الخدمه ولا واحد العمل اللي هو بطريقه كدار بمجانيه. Par contre, regardez. Aujourd'hui, actuellement, on parle des administrations publiques qui essaient de fournir, regardez, des services publics. Et il faut comprendre que, regardez, que ces services, c'est des services qui créent un équilibre social dans l'économie. Regardez, quand on parle des agents économiques, les ménages. Les ménages qui ont المدخول ماشي بحال كي اللي كتلقى عنده واحد المدخول اللي هو كبير كيعطيه القدره على اساس انه ايبارني سيتادير كو انك يكون عندك ان ريفوني كتكونسومي وكتخبي منه واحد شويه داكوغ الادخار كتخلي منه واحد شويه وكاين دي زاجون ايكونوميك ما كيقدروش ايبارنيو وحتى هذاك لو ريفوني ديالهم ما كيخليهمش حتى هما يساتيسفيو لي بوزوان اليمونتير. شنو هما لي بوزوان اليمونتير؟ هما داك لي بوزوان دو بروميير نيسيسيتي يعني انك satisfait les besoins اللي هما des besoins qui يكونوا عند اي agent économique c'est des besoins élémentaires. هاد les besoins élémentaires بحال انك تاكل تشرب تنعس ايتو هادو سي دي بوزوان اللي خاص هادو سي دي بوزوان اللي نورمالمون سي دي بوزوان اللي كيحس بهم اي ميناج كيف ما كان النوع ديالو. كاينين دي agents économiques كاينين دي ميناج كي بوف با انهم يساتيسفير هاد لي بوزوان élémentaires. Cela veut dire quoi? Cela veut dire يا اما ما عندهمش ان ريفوني يا اما لو ريفوني ديالهم كيكون فاهم. الوغ الدوله شنو تدير؟ الدوله تحاول دير واحد الخدمات موجهه لي زاجون ايكونوميك كاملين اللي منهم لي ميناج. الوغ هذوك لي ميناج نورمالمون كيكونوا في واحد الطبقه ميسوريتو كيجيو هذوك لي سيرفيس يقدروا يبروفيتي منهم يقدروا ما يبروفيتيش منهم. مي باغ كونطخ كيل يا اون كاتيجوري سوسيال اللي هي لا بوزوان de ce type de service qui est présenté gratuitement aux agents économiques. Alors regardez ici, on comprend l'importance maintenant d'ILH, l'échange non marchand. Et pourtant, par définition, on dit que la science économique s'intéresse qu'à l'échange qui est marchand. Mais en même temps, actuellement, elle s'intéresse même à l'échange qui est non marchand. Alors ce qu'on peut apporter à cette définition, c'est qu'elle exclut, elle marginalise l'échange non marchand, mais aujourd'hui qui est représenté comme une alternative qui est très importante اللي كيديروها les États باش انهم يعاونوا les agents économiques qui sont en difficulté. C'est clair ou c'est pas clair? C'est clair اش كنقول؟ كتفهموني اش كنقول؟ ها؟ ما فهمتينيش. Alors regarde. Par définition, on dit que la science économique c'est une science de l'échange marchand. C'est-à-dire que العلم الاقتصاد واحد العلم كيحاول انه يرتب لنا ويقنن لنا l'échange اللي كيديروا les agents économiques. شكون هما لي زيشونج اللي تيداروا في وسط واحد المجتمع اقتصادي؟ انت كتبيع وانا تنشري داكوغ. انت عندك اون انتربريز كتبيع السبرديلات داكوغ. انا جو سوي ان اجون ايكونوميك جو سوي ان ميناج بغيت نمشي نشري سبرديل داكوغ. انت كتبيع وانا تنشري. انت غتبيع لي واحد لو برودوي انا غنشري من عندك. شنو غادي نعطيك؟ انا نعطيك فلوس داكوغ. هاد العمليه اللي كنهضروا عليها ديال البيع والشراء كدار في واحد البلاصه كتسمى السوق. هاد السوق هذا هو واحد المكان اللي كنتلاقاو فيه انا وياك اللي انت كتجيب البضاعه ديالك وانا كنشريها من عندك وكنعطيك الفلوس انت كتعطيني السفر ديالها اللي بغيت انا داكوغ. شي ساكلي ولا سي با كلير؟ الطريقه اللي غتبيع بها، الثمن اللي غادي تبيع به، الفلوس اللي غتخلص الدوله فاش غادي تربح انت الفلوس، هادشي كامل هي واحد المعايير واحد القوانين اللي مرتباها لنا الدوله على اساس باش يكون واحد ليشونج اللي هو ان ايشونج كي ليغال ما تعدى عليه ما تعدى عليك وكل فينا غيمشي ساتيسفي. هاد الامور اللي دوت عليها شكون اللي كيترتب؟ la science économique. Alors, par définition, la science économique, c'est une science de l'échange marchand. انا عطيتك l'exemple ديالك، عطيتك l'exemple ديال انك انت كتبيع السبرديلات وانا باغي نشري السبرديل. نقدروا نقولوا encore il y a un autre type d'échange. نساو البضاعه والخدمات ونهضروا على autre type d'échange. انت عندك شركه وانا عندي الدبلوم، بغيت نمشي نخدم عندك
داكوغ اش غنعطيك انايا غنعطيك لا فورس دو ترافاي ديالي غنعطيك القدره ديال الخدمه ديالي لي فور ديالي الجهد اللي غندير وانت غتعطيني صالير واش دابا تعطيني بضاعه انت c'est un autre type d'échange. Alors regardez, qu'est-ce que je vais donner moi? La force de travail. Je vais donner une compétence, la force de travail. Et lui, qu'est-ce qu'il va m'offrir? Il va m'offrir un salaire. À ce niveau-là, nous sommes en train de parler d'un autre type de marché, c'est le marché d'emploi. D'accord? Nous pouvons encore نساو البضاعه ونساو لا فورس دو ترافاي ونهضروا على حاجه اخرى عاوتاني في ليشونج ديالنا. انت شركه عندك مشكل في الفينونسمون، عندك مشكل ما قدرتيش انك تفينونسي لاكتيفيتي ديالك، ما قدرتيش تخلص خدامه، ما قدرتيش تحل في واحد اخر ايتو. شنو غادي يخصو هو؟ غيخصو فلوس. خديتي قرار ان الكابيتال ديالك راس المال ديالك ما غيبقاش ديالك 100%. علاش؟ لانك انت غتمشي تطلب فلوس من عند الناس، غتقول لهم شكون اللي بغى يشري الاسهم ديالي. داكوغ؟ اش غتبيع لي انت؟ السهم انا اش غادي نعطيك؟ فلوس. Alors, le marché de Kendo, c'est le marché de capitaux. C'est un marché où on va échanger les titres diaoulek en contrepartie des lois. D'accord? C'est la valeur des actions et la valeur des obligations. Mais les ressources, c'est actions, c'est obligations, c'est le haq diala. D'accord? Alors, شحال من marché بدوينا عليه؟ بدوينا على ثلاثة. واحد كنبداو فيه البضاعة، واحد كنبيعو ونشرو فيه la force de travail, واحد كنبيعو ونشرو فيه les titres, وكاين un autre type de marché اللي كنبيعو ونشرو فيه devises. انت عندك الاورو وانا عندي الدرهم، انا بغيت الاورو انت بغيتي الدرهم، انا غنعطيك الاورو انا نعطيك الدرهم انت تعطيني الاورو. C'est un marché de change, d'accord? Marché de change. Alors quels sont les différents types de marchés par objet qu'on a dit maintenant? On a parlé de marché de biens et services, marché de capitaux, marché de travail et marché de change. Alors لاحظ معايا هنا هاد الطريقه ديال التبادل التبادل، كيفاش شحال خصني نبيع لك، شحال خصك تبيع ليا، وكيفاش يمكن لها دير عمليه البيع والشراء، وكيفاش تضمن الحقوق ديالك وتضمن الحقوق ديالي. هاد المعلومات كامله كتجيب لنا لا سيونس ايكونوميك باسكو فيها واحد لو فولي اللي كيتريت شنو ليشونج انتر لي اجون ايكونوميك. كونط اون بار دان ليشونج مارشون سي كنت ما تصدقش عليا، غتعطيه ليا ونعطيك انا الفلوس. الكونترير ديال ليشونج مارشون سي ليشونج نون مارشون، سيتادير كو انا كنقدر نستافد من واحد الخدمات من واحد البضاعه بطريقه مجانيه. ملي كندوي لك على مجاني سيتادير ما كيكونش دفع مباشر ديال الخدمه، مي كتدفعها بطريقه غير مباشره، كندفعها بطريقه غير مباشره. ملي كنشري انايا باغ اكزومبل الحليب ولا تنشري واحد الحوايج ولا تنشري اي حاجه راه كنخلص على التي في، كيقول لك ها البري اور تاكس ها تي تي سي. كتمشي تشرب قهوه كتقول عطيني ديك الفلوس، واش كيعطيك؟ القهوه دايره 8 دراهم وكيدير لك واحد 20% ديال التي في وكتخلص 600 درهم زائد التي في ديال 20%. هذيك التي في شكون كياخذها؟ ماشي مول القهوه، كتاخذها الدوله. اش كدير فيها؟ كتجمع الفلوس ديال الضرائب كاملين باش تعطيك انت خدمه مجانيه من بعد. واش كتفهمتي ولا ما كاينش مشكل؟ Alors il y a un échange qui est marchand et il y a un échange qui est non marchand. Mais le problème c'est que par définition, on dit que la science économique s'intéresse qu'à l'échange qui est marchand. Mais au fur et à mesure, nous avons compris que la science économique s'intéresse aussi aux échanges qui sont non marchands. C'est clair maintenant? Super. Oui. فاحنا اول اصلا كنخلصوها في الاول بطريقه غير مباشره. وهذا ماشي اللي قلت لك انايا، ما كيكونش دفع مباشر، كيكون دفع غير مباشر. دفع غير مباشر سيتادير ماشي كاع لي زاجون ايكونوميك كيخلصوا لي زامبو. داكوغ؟ حيت كاينين دي زاجون ايكونوميك كي باي با دامبو. ملي غتقراو على 3 اني لا فيسكاليتي كاين دي ريجيم اللي هما فورفيتير ياك، كاين دي ريجيم اللي هما مرابيل ريجيم ريال ريجيم فورفيتير. كاين على حساب لو كادر فيسكال باغ اكزومبل الا مشيتي لي زون اوف شور كتكون دايرهم الدوله، كتقول لك باش تسجل الاستثمارات الاجنبيه هادو الشركات غادي يخلصوا واحد الضريبه اللي منخفضه بارابور لو طو نورمال. كتمشي لي زون انكور كاين باغ اكزومبل بحال الفلاحه قال لك حنا بوغ بروموفوار لو برودوي اغريكول باسكو الفلاحه كتخلي تسد لنا الحاجيات ديال لي زاجون ايكونوميك في لي بوزوان اليمونتير اللي هما بريمير. الوغ الشركات اللي كيديروا الفلاحه ما كيخلصوش الضريبه. كنلاحظوا بان كل سيكتور عنده القانون ديالو. علاش؟ كل tout dépend de la politique de l'État. D'accord? C'est clair ou c'est pas clair? Alors باش نبقاو في لو كادر ديالنا باش ما نعطيكوش معلومات اكثر من لو نيفو اللي خصكم تاخذوا دابا. الوغ سيروا معايا في الدقائق. داكوغ؟ الوغ شنو قلت لكم دابا؟ قلنا on essaie un peu de conclure par définition que la science économique c'est une science de l'échange marchand, science de la richesse et science de l'aménagement de la. شنو كتبتوا دابا؟ science de l'échange marchand. Très bien. Deuxième tiré. Science de la richesse. Science de la richesse.
continue. Alors, qu'est-ce qu'on entend par subsistance de la richesse? Alors, je vous ai dit, Inch'Allah, quand on va traiter l'histoire de la pensée économique, on va faire une ouverture. Et d'ailleurs, on a commencé ça avec les étudiants de la 3e année. Vous avez assisté la dernière fois. Je pense qu'il y a 2 semaines, d'accord? Nous avons évoqué l'histoire de la pensée et nous avons dit qu'à partir, regardez, avant بقينا طالعين حتى القرن العاشر بقينا طالعين حتى القرن 15 القرن 16 القرن 17 حتى القرن 18 on a parlé d'Aristote, on a parlé de Platon, on a parlé de Xénophon, on a parlé de saint Thomas d'Aquin, on a parlé encore de la période de la Renaissance et la Révolution, la période de la Réforme, on a parlé des mercantilistes, des fils Socrate et les classiques. هادشي اللي كنقول فيه دابا يعني كيفاش تطور الاقتصاد من واحد العهد من واحد العصر اللي كنعيشوا فيه حاليا. حنا من قبل القرن 18 قبل القرن 18 ما كناش كندويو على علم الاقتصاد، لان ملي اكزاكتومون ملي كندويو على علم فيه قوانين، كل علم قلت لكم عنده القوانين ديالو. شنو هما القوانين؟ القوانين هما لي زيليمون كي فون انكادري اون سيونس. ملي كندوي لك على الفيزيك قلت لكم راه عنده القوانين، كاين القوانين ديال الفيزيك. ملي تندوي على لي مات كاين القوانين ديال لي مات. وملي كندوي على الاقتصاد كاين القوانين ديال الاقتصاد، كاين لي لوا دو رياكسيون et les lois d'évolution. La première séance, on va traiter les 2 lois, les lois d'évolution et les lois de réaction. Les lois de réaction, les lois d'évolution, c'est 2 différents types de lois qui encadrent les sciences économiques. Qui dit science, dit loi, mais qui n'est une science sans loi. Regardez, ملي كندوي على العلم الاقتصاد، ما عطيتو الكلمه ديال العلم الا كي تبت فيه الشروط انه كيتواجد فيه شنو هما des lois. Les lois qui encadrent la science économique, c'est les lois d'évolution et les lois de réaction. Par définition, on va parler de la définition par la suite. Regardez. اللي بغيت نقول لكم دابا هو ان قبل القرن 18 ما كناش كندويو على علم اقتصاد، c'est-à-dire on parlait pas des lois économiques. Alors, puisqu'on parlait pas de la science économique avant le 18e siècle. وانا قلت لكم راه بدينا كندويو على الاقتصاد منين؟ من القرن الخامس افون جيزو كري، وبقينا طالعين القرن العاشر، القرن 12، القرن 15، القرن 16، القرن 17 حتى وصلنا للقرن 18. واش السؤال اللي كيطرح نفسه واش ما كانش اقتصاد قبل القرن 18؟ كان ولا ما كانش؟ خي بيان كان، ولكن ما كانوش قوانين اللي كتنظم العمليات ديال الاقتصاد. الوغ شكون اللي كان كينظم الاقتصاد؟ كيفاش كان كيتنظم الاقتصاد؟ العمليات الاقتصاديه هما لي زوبيراسيون ايكونوميك، سي لي زوبيراسيون de consommation, les opérations de production et les opérations de distribution. واش ما كانوش؟ كان الانتاج في الاراضي الفلاحيه، كانوا الناس كيخدموا باش كياخذوا واحد لو ريفوني، سواء كياخذوا المنتوج داكشي اللي داروا في ليفور ديال الاراضي الفلاحيه، كيجيو من الارض كيعطيهم واحد شويه من المحصول. كان بزاف طريقه كنا كنحاولوا نعيشوا بها. مي اسكو بارلي دي لوا ايكونوميك ا سيت ايبوك؟ واش كانوا قواعد الاقتصاد؟ ما كانوش قواعد. اشنو كانت كتعتبر ليكونومي comme une activité qui est exercée par les agents économiques. Alors الناس كانوا عايشين، كان اللي عنده حيت ملي كندويو على قبل القرن 18 كنا كندويو على 2 بيريود تري امبورطون. كنا كندويو على الاسكلافاجيزم وكنا كندويو على الفيوداليزم. يعني شنو هو الفيوداليزم وشنو هو الاسكلافاجيزم؟ سي 2 فاسون دورغانيزي لا برودكسيون. كيفاش كان الانتاج، كيفاش الناس اللي كان عندهم لي مويان، كان عندهم لي فاكتور، كانوا كيجيبوا الخدامه، كان عندهم فلوس، كان عندهم الارض، كانوا كيديروا واحد العمليه، كنتجو واحد لا فالور، وهذاك لا فالور كيقسموها بيناتهم ما بين الناس اللي كانوا كيديروا ليفور خدامين وما بينهم الشيء. كيفاش كان التعامل كيفاش كانوا التعامل ديال الاطراف اللي كانوا كيديروا هذا الانتاج. ريغارديز قبل لو 12e سيكل كنا كندويو على ليسكلافاجيزم. سي كوا ليسكلافاجيزم؟ كانوا لي زيسكلاف كيجيو حتى كيخدموا عند عباد الله وكياخذوا واحد ان ريفوني باش كيعيشوا، كيتسموا سي ان ريفوني كي فا بيرميتر هذوك لي اسكلاف انهم يسوبزيستيو، سيتادير يعيشوا لو بلي لونطون بوسيبل. في القرن 12 كنا كندويو على النظام الفيودالي، هادشي قريتوه في الاجتماعيات. النظام الفيودالي اللي كانت فيه الكنيسه هي اللي كانت كتحاول، كانت عندها واحد لا فورس بوليتيك، واحد لا فورس ايكونوميك. كانت الكنيسه هي اللي كتورغانيزي ليكونومي وكانت كتدخلها في لي تيكست دو لا ريليجيون. داكور، كان يعني لي تيكست دو لا ريليجيون داكشي ديال الدين. بالدين كنا كنحاولوا اورغانيزيو الاقتصاد. كنا كنقولوا بانك انت الا دخلتي واحد الارباح من المحصول الزراعي ديالك خاصك واحد نسبه الارباح تاخذها انت، ونسبه الارباح تعطيها لمن هذوك
النسبه من عندك في الحقول ديالك ونسبه الارباح غتعطيها للكنيسه، والكنيسه كدير اعاده توزيع ديال هذاك المردود اللي درتي وكتعطيه للفقراء. هذا واحد النظام اللي كنا كنورغانيزيو به الاقتصاد ديالنا. ملي دزنا القرن 16 ولينا كندويو على الميركانتيليين سيتادير لي ميركونتيليست اللي كانوا كيحاولوا يجمعوا الذهب وكانوا كيعتبروا بان الذهب هو لا ريشيس، وكل ما كان الذهب كثير في البلدان ديالنا كل ما كانت القوه ديالنا كبيره. مشينا القرن 17 بدايه ديال القرن 18 ولينا كندويو على الفيزيقراطيين هما اللي كيعتبروا بان الاراضي الفلاحيه هي مركز ديال الثوره، هي مركز ديال لا ريشيس ديال توت ايكونومي، حتى وصلنا للقرن 18 وجاو لي كلاسيك وما غيديروا لنا كونترول اك سوبريمي، حيدوا داكشي كامل. قال لك لا، الاقتصاد ما خصوش يبقى داخل في العلم الديانات وما خصو يعتزل يولي اون سيونس بالقواعد ديالو. الوغ في القرن 18 اون parler de la science économique. Oui. Oui. Exactement. علاش؟ لأن من وراء القرن à partir du 18e siècle شنو وقع؟ l'équilibre au niveau de quoi؟ ماشي ما كانش équilibre مي كانت العشوائية. علاش؟ عنده واحد ما عندوش. Je suis tout à fait d'accord avec toi, c'est parmi les problèmes اللي كنا كندويو على الكريماتيستيك. Tu as évoqué un problème اسميه كيتسمى لا كريماتيستيك. لا كريماتيستيك سي لو فيت انك كتشد الارباح ديالك وكتجمعها وكتخليها عندك باش تسمى انت عندك والاخر ما عندوش، ما كتعاونش بها المجتمع الاقتصادي ديالك. في القرن 18 غيجي ادم سميث وغيقول لهم il va essayer de faire une lecture de l'histoire، غياخذ شويه من ارسطوط، غياخذ شويه من عند بلاطون، غياخذ شويه من عند سان توما داكا، غياخذ شويه من عند ابن خلدون، غياخذ شويه من عند دوك الناس اللي داروا لي فور باش يحاولوا يفهموا الاقتصاد. ماشي مشكل باش يفهموا المعايير ويفهموا الاسس والمبادئ الاقتصاد، وغادي يدير لي زيدي كاملين وغادي يحاول يخرج لنا كتاب غيسميه لا ريشيس دي ناسيون، وغيعتبر سيتي لو بروميي كيتسمى لو بير فونداتور دي لوكو ان بلاستيك، et c'était le premier qui va considérer l'économie comme étant une science. D'accord? Et on va parler maintenant de la science économique avec des lois économiques. C'est clair ce que je suis en train de dire? D'accord? Alors quand je vous ai dit tout à l'heure que par définition l'économie c'est une science de la richesse, alors c'était Adam Smith qui a évoqué le point de la richesse et il va nous expliquer comment on va créer la richesse, comment on va accumuler la richesse et comment on va répartir cette richesse. Et par la suite on va parler de ce qu'on entend par l'avantage absolu de Adam Smith et la main invisible. D'accord? Et alors on continue. Alors, science de la richesse, vous allez noter. Adam Smith a évoqué Alors, Adam Smith a évoqué une question qui est très importante. A évoqué une question très importante. Celle de la richesse. C-E-L-L-E. Alors, celle de la richesse. Virgule. Considéré comme étant صافي شوف انت اورغانيزي معاهم وانا ما غنجي نقرا معاك شنو. Alors شنو قلنا؟ Comme étant le père fondateur, considéré comme étant le père fondateur de la science économique. Le père fondateur de la science économique. Hein? Le père fondateur هو الأب المؤسس ديال الاقتصاد، ديال علم الاقتصاد، لأنه هو اللي ولد على الاقتصاد كعلم. شحال هادي ما كناش كندويو على الاقتصاد كعلم، كنا كندويو على الاقتصاد كاكتيفيتي. اكتيفيتي سيتادير كو انت راك عايش
وكتطبق المبادئ ديال الاقتصاد، ولكن راك ما عارفش بانك راك كتطبق العلم الاقتصاد، حيت شحال هادي ما كانش العلم، كان ليكونومي كانت داخله في لا سوسيولوجي وداخله في لا ريليجيون، لان شنو هي ديال العلوم؟ هي لا سوسيولوجي. لا سوسيولوجي هي ديال العلوم الانسانيه. لا سوسيولوجي حيت par définition c'est quoi la sociologie? La sociologie c'est la science qui traite les relations entre les individus dans une société. Alors ملي كنقول لك انت واحد العلاقه بينه وبينك، كيف ما كانت نوع العلاقه، اللي غتكون بينه وبينك، كاين واحد العلم اللي كيتودي لينا هاد نوعيه العلاقات. شنو هي؟ سي لا سوسيولوجي، سي لا سيونس مير. من بعد ملي كيكون واحد العلاقات كنقدروا نميزوهم ونعطيو التعاريف ديالهم، وكيكون عندهم واحد لي كاركتيرستيك، كنقول لكم بلاتي غادي نخرجوا. يلاه كنت غنبدا نغوت صافي هذوك نفس الصوت هذا الدور اللي ما مخلصش بغيت خاصك تخلص هذوك ياك قاعدين. ملي هذيك نوعيه العلاقات كبدات تعرف وكنبداو نفهموها وكنبداو نديروا لها التحاليل ديالها، كنقدروا نجمعوها في واحد الخانه وغنقولوا بان هاد النوعيه ديال العلاقات فهي نوع ديال العلاقات كتنتمي لواحد لا كاتيجوري ا. هذيك لا كاتيجوري ا غنسميوها باغ اكزومبل لا بسيكولوجي. داكوغ؟ الوغ غادي نفهموا بان شوف لا psychologie c'est une science qui va traiter les émotions ديال les individus. Elle va essayer un peu de nous faire connaître شنو هما الحالات النفسيه اللي كيكونوا عند الانسان وكيفاش نعالجوها وكيفاش كل ما يتعلق بلي ايموسيون ديال لي انديفيدو. داكوغ؟ سي لا بسيكولوجي. غادي نخرجوها من السوسيولوجي غتولي حتى هي سيباري، غتولي انديبوندونت باش بلي لوا ديالها. حتى ليكونومي حتى هي داخله فين؟ كانت في الاول داخله في لا سوسيولوجي، وكان هذوك العلاقات اللي عندهم علاقه، اسمع هذيك نوعيه العلاقات ما بين لي انديفيدو اللي عندهم لا غولاسيون مع لا ساتيسفاكسيون دو بيزوان، بقينا حتى خرجناهم من لا سوسيولوجي وسميناهم في واحد الخانه سميناها لا سيونس économique. Il traite les opérations de la production, la consommation et la distribution, ainsi que les relations ayant sauf la nature de la satisfaction des besoins. فين غنلقاوها؟ غنقدروا واحد الخانه كاتيجوري بي سي لا سيونس ايكونوميك. كنبداو نخرجوا هذيك الانواع من واحد النوع اللي هو لا سوسيولوجي. لا سوسيولوجي est appelée une science mère. فجميع لي سيونس هيومان، لي سيونس هيومان او فور ا ميزور كنبداو نجتهدوا، كنبداو نديروا دي لوا، كنخرجوا هذوك القواعد اللي درنا وكنعطيهم اون سيسيون. الشيكات خذ عندهم الشيكات سمعتيني، كنخرجوهم من واحد لا كاتيجوري كنديروا في واحد الكاتيجوري كيولوا انديبوندون مستقلين. الوغ ملي كندوي على لا سوسيولوجي سي لا سيونس كي تريت لونسومبل دي ريلاسيون انتر لي individus dans une société. C'est clair؟ كتفهمني اش كنقول ولا لا؟ الوغ ريغاردي فين وصلنا؟ C'est le père fondateur du courant, le père fondateur de la science économique. اسمع شوف، الوغ الاول اللي درس ديك العلاقات وخرجهم من لا سوسيولوجي وعطاهم اون سونس ديالهم، عطاهم لا ناتور ديالهم، سيتي ادم سميث. هو اول واحد دار هذاك المجهود انه يفهم شنو كان واقع شحال هذه، كل ما عنده علاقه بلا برودكسيون بلا كونسوماسيون بلا ديستريبيسيون بلا ساتيسفاكسيون دو بيزوان، قال بلاتي هذا الشيء غادي نديروا ليه علم وغادي نسميوه لا سيونس économique. C'est une science qui traite, c'est le père fondateur, الاب المؤسس. داكوغ؟ يلا كملوا شنو كنت كنقول؟ عاودوا لي لا فراز. C'est le père fondateur de la science économique. Alors, entre parenthèses, vous notez, il traite le volet, يعني الزاوية، le volet de la création, comment on doit créer la richesse, la création, virgule, l'accumulation, comment on peut augmenter cette richesse, ainsi que la répartition de la richesse, Je crois. Alors, s'il vous plaît. Alors, troisième élément de la définition,
Très bien. Alors, c'est une séance de l'aménagement de la rareté. C'est une séance de l'aménagement de la rareté. Alors, qu'est-ce qu'on va créer, l'aménagement de la rareté? C'est comment satisfaire le maximum de besoins en tenant compte des ressources disponibles. Il y a la volonté. Il faut le téléphone. Ça enregistre. Hein? C'est charge. كاين شارجة هنا؟ اسمح لي نشوف في الكومنتير 6%. كاين شي براش انا غادي نبلوكيهم. عادي ماشي مشكل. رضا غادي نحاول ندير طبلة تمايا باش نقرب ليه شارجور ياك نزلو لك Alors, on continue, s'il vous plaît. Bien. Alors, qu'est-ce qu'on entend par l'aménagement de la rareté? C'est le fait de satisfaire le maximum de besoins en tenant compte des ressources disponibles. C'est clair pour cette définition? C'est bon? Oui. C'est bon. Alors, on continue. Maintenant, on va passer à un point qui est très important. Je vais vous poser cette question et on va noter la réponse hier. Alors, quelles sont les lois qui encadrent la science économique? Quelles sont les lois qui encadrent la science économique? Les lois LOIS qui encadrent la science économique. Alors, je vous ai dit que chaque science dispose des lois. D'accord? Avec les lois, كيفاش كنصيبوهم? À travers, regarde, à travers de l'analyse, l'observation et le traitement des données. اسمع في الماث ولا في الفيزيك ولا في الشيمي سي دي سيونس هذا داكوغ عندهم لي لوا ديالهم ولا ما عندوش كيديروا تجارب ولا ما كيديروهمش كيديروا تجربه في الاول كتكون فرضيه وهذيك الفرضيه ملي كتكون كنتفقوا عليها بان الفرضيه وي صاحبي فين هو يوسف بان لك شوف لا لا صيفط شي واحد عطاهم اون بوز دو 5 مينوت هبط شي واحد وطلع خذ معنا المسائل الوغ هاد الفرضيه هذه اون فوا الي فيريفي وكتكون الفيريفيكاسيون ديالها متفقين عليها باجماع دوك السيانتيفيك كيعطيوها كعين كتولي اون لوا داكوغ. Alors, bien sûr, tout en respectant des étapes qui sont des étapes scientifiques. Les معترفين بهم في العلم. D'accord? حنا ملي كندويو على علم الاتصال. علم الاتصال عنده جوج القوانين. كاين واحد القوانين اللي جاو من واحد l'observation et des analyses à court terme. وكاينين des lois et des observations. كاين exactement des observations اللي كيكون le fruit ديالهم sur le long terme. كيفاش؟ اسمع ملي كنجي كنعطيك واحد القاعده هاي القاعده اللي غادي هذه سي une loi qui est économique. اسمع on va voir on va traiter par exemple l'effet multiplicateur. C'est quoi l'effet multiplicateur?
Bien sûr, tu vois qu'il y a comme c'est très long. Et par la suite, vous allez comprendre que c'est très simple. L'effet multiplicateur qui est, par exemple, 15, on va voir après la crise de 1929, 15 قال لهم يمكن للدولة أنها تخرج فلوس ديالها وتستثمرهم في الاقتصاد. هاد الفلوس اللي غتخرج الدولة وغتستثمرهم غيخليوها تربح أكثر من ديك الفلوس اللي كانوا عندها في الأول قبل ما تستثمرهم. الدولة خرجت 100 غتستثمرها غتدخل لها تولي 300. سيتادير خرجات باش تدخل. ملي الدولة كتخرج باش تدخل هاد القاعدة شكون سماها كاين سماها ليفي ملتيبليكاتور. داكور. كاين انكور واحد القاعدة أخرى في الاقتصاد هو كيفاش دار لها هو حاول انه يعبر عليها بطريقه علميه ودار اون اوبسيرفاسيون قال لك بان كاينه قاعده كيسموها لي في ملتيبليكاتور سي اون رياكسيون اللي حاول دارها كيز وقال لهم الدوله كل ما خرجت غادي تدخل الى حاولت ديك الفلوس تستعملهم في الاستثمار. داكور. كاينه اون اوتر لوا كتقول لك توت اوغمونطاسيون دو ريفوني entraîne une augmentation de la consommation. C'est-à-dire كنت كنشد 100 كنت كنستهلك فيها 80 وليت كنشد 200 وليت كنستهلك 150 وليت كنشد 300 وليت كنستهلك 250. كل ما طلع لي المدخول ديالي كل ما الاستهلاك ديالي كيطلع. الوغ كيفاش يمكن لي خرجت هذه القاعده هذه؟ هذه القاعده خرجتها سي كو انايا جي اوبسيرفي لا رياكسيون يعني رده الفعل ديالك ملي انت كوميتون ميناج طلعت لك الغوفونو ديالك جي روماركي كو لا كونسوماسيون طلعت مي ا كونديسيون شرط عندي شرط هو انك ملي طلع لك لو غوفونو ديالك هذاك الشيء القيمه باش طلع ما خبيتيهاش حتى هي استهلكتيها. سيتادير كو ليبار انتيغالا ولا منعدم ولا ما كناخذش بعين الاعتبار. درت واحد الشرط. داكوغ. الشرط باش ان ملي غيطلع لك الغوفونو لا كونسوماسيون غتطلع الشرط هو ان ليبار ما كيتزعزعش القيمه ديالو سي القيمه كي نول. داكوغ. توت اوغمونطاسيون دو ريفونو entraîne une augmentation de la consommation. C'est clair ou c'est pas clair? هادو شنو هما؟ هادو قواعد في الاقتصاد. Mais c'est des lois que je peux observer à court terme. D'accord? C'est des lois de réaction. La réaction c'est-à-dire ردة الفعل ديال les agents économiques ملي كيتغير واحد par exemple واحد ici je parle de la consommation, je peux parler du revenu, il y a d'autres lois de réaction qu'on peut traiter. Les lois de réaction c'est quoi? C'est des lois, c'est des réactions, c'est des comportements des agents économiques qu'on peut observer à court terme كيعطيهم des règles. كتولي قاعدة عامة. القاعدة العامة كيقول لك regardez une autre loi de réaction في المارشي. ملي كيطلع le prix ديال les biens et les services ملي كيطلع لو بري الاثمنه ديال البضاعه والسلع اللي كاينه في السوق ديال البضاعه والسلع الناس كيشريو قل. علاش؟ لان الاثمنه ولات طالعه. كاينه قاعده كتقول كل ما طلع الثمن في السوق كل ما الشركات كينتجوا اكثر حيت الثمن طالع كيحاولوا ينتجوا اكثر باش يبيعوا اكثر ويربحوا اكثر. الوغ هادو قواعد اقتصاديه. نقولوا عاوتاني لامباكت دو تو دانتيغي بونكير هذا الشيء لوا دو رياكسيون. ملي غاكاري اسمع ملي كيكون لو تو دانتيغي شكون الدانتيغي؟ قيمه الفائده اللي دايره البنكه. انت ملي كتسلف عندها 100 درهم كتقول كتخلص لي 120 درهم. شحال قيمه الفائده؟ هي 20 درهم. داكوغ. الوغ كل ما كانت قيمه الفائده طالعه كل ما الناس كيتسلفوا قل. كل ما كانت الفائده البنكيه قليله كل الناس كيتسلفوا اكثر. هادو سي دي لوا دو رياكسيون. سيتادير شنو هو لو كومبورتمون ديال لي زاجون ايكونوميك ملي تغير واحد لا فاريابل ايكونوميك. الوغ سي سامبل ولا سي با سامبل؟ في لا شوف سوري انا لوجيك دي شوز خلوني من لي تيرم اللي كنستعمل. سي تري نورمال انكم شي حوايج كتفهموش ولا كتفهموش لان باقي ما عندكمش هذوك لي ديفينيسيون ديال لي تيرم اللي كنستعمل. داكوغ سي تري نورمال vous êtes en première année. داكوغ. الوغ ريغاردي ici les lois de réaction. شنو هي رياكسيون بالعربيه؟ يعني ردة فعل. سي ردة الفعل ديال لي زاجون ايكونوميك. بصح دوك لي زاجون ايكونوميك شنو هما لي زاجون ايكونوميك؟ هما لي زونيتي انستيتيسيونيل اللي كيتواجدوا في واحد المجتمع اقتصادي. يعني ملي كتدخل الاقتصاد ملي كتدخل لواحد المجتمع كنلقى فيه واحد الناس داخل هذا المجتمع. هاد الناس شكون هما؟ كتلقى يا اما الناس كيستهلكوا يا اما الشركات اللي كيبيعوا وكيشريو يا اما كنلقى البنوك اللي كتمول يعني الاقتصاد يا اما كنلقى الدوله اداره المؤسسات ديال الدوله ولا كنلقى دي زاسيرونس ولا كنلقى العالم الخارجي اللي كيدير معاهم التصدير والتوزيع. شنو الاستيراد والتصدير؟ يا اما كنلقى لو غيس دو موند كيدير معاهم لي زوبيراسيون دامبور اي ديكسبور.
كنلقاو لي ميناج هما حنا يعني ارباب الاسر اش كيديروا؟ كيستهلكوا وكيخدموا، كيمشيو يخدموا كيستهلكوا. كتلقاو الشركات اللي كينتجوا وكيخدموا عندهم عباد الله، وكتلقى البنوك اللي كيمولوا. داكور؟ هادو هما لي زاجون ايكونوميك. الوغ ملي كنقول لك لي زاجون ايكونوميك هما بيان سور لي زادمينستراسيون بوبليك. الوغ ملي كندوي لك على لي زاجون ايكونوميك هما ديك الفاعلين اللي كيكونوا داخل المجتمع اقتصادي. درس هذيك لي زاجون ايكونوميك. الوغ غادي نعطيكم كاين يعني انا تنسبق شويه الاحداث عاد شويه باش دماغكم زعتوا واحد شويه. D'accord? Alors essayez un peu de comprendre. Essayez un peu de comprendre. Alors si je vous pose cette question, quels sont les différents regarde, quelles sont les différentes lois dans la science économique? Par quoi il faut répondre? Par de deux lois. Les lois de réaction, c'est-à-dire des règles qui permettent de comprendre le comportement des agents économiques à court terme, et qu'il y ait des lois d'évolution. C'est-à-dire c'est une observation à long terme. Quel est le cycle contractif, les cycles jugulaires, c'est des termes, mais malheureusement, les professeurs qui en deuxième année, les problèmes économiques et sociaux. Alors, mais les lois à long terme, on a un exemple. Alors, parmi les exemples qu'on peut traiter au niveau des lois d'évolution, c'est que on peut parler de cette loi qui simule que, regardez, mais qui est un pays sous-développé, qui voulait un pays développé. بلد في طور النمو، on va dire النمو، mais qui voulait بلد متطور، d'accord, متقدم. هذا le passage من sous-développement le développement يكون عنده يعني واحد التأثير في les agents économiques. يعني وباش يمكن لي ندوي على هذا التأثير كيخصني اوبسيرفي ان بيي اللي كان اون فوا ديفلوبمون حتى ولا ان بيي كي ديفلوبي. Ça peut prendre 30 ans, 40 ans, 50 ans, parfois 100 ans باش البلاد يولي من سو ديفلوبي. Alors, شنو هما لي كومبورتمون اللي كيقدروا يتبدلوا من هذا الباساج من سو ديفلوبمون للديفلوب. هذا الباساج هذا في الاول فاش كان البيي سو ديفلوبي اسمع كانت une très grande part le revenu des agents économiques, par exemple de la dépense, de tout ce qui est dépensé les ménages, كانوا كيديبونسيو الفلوس في les biens alimentaires. داكشي ديال la part consacrée à l'alimentation. اسمع وملي البلاد ولات développée, les mêmes agents ولا une très grande part consacrée les besoins de loisirs et les besoins intellectuels. ولات الناس مابقاش كتاكل بزاف les besoins de l'alimentation هبطوا la dépense d'alimentation هبطات. par contre la dépense les loisirs و tout ce qui est علم intellectuel et tout اش وقع عليها؟ طلعت باسكو لو كومبورتمون ديالهم تبدل. ولا الناس كيقراو ولا الناس كيمشيو باغ اكزومبل يمشيو للبيبليوتيك ولا الناس كيمشيو للكلينيك ولا الناس كيمشيو باغ اكزومبل ياكلوا مزيان ولا يعني حتى راه كتبت الماكله ديالهم تبدلات. ولا اون تري غروند بار مابقاش كونساكري لاليمونطاسيون ولا اون تري غروند بار كي كونساكري tout ce qui est besoin secondaire et besoin tertiaire. besoin secondaire يعني les besoins اللي ما عندوش علاقه les besoins élémentaires ماشي الماكله والشراب لا القرايه الدورة السفر انك تشري طوموبيل انك يعني كتولي كتحاول تقلب على لو بيان اتر ديالك. لاحظتوا معايا هذا الباساج من سو ديفلوبمون مودير. alors qu'il y a encore une deuxième loi qui est très importante que خصكم تعرفوها parmi les lois d'évolution ملي كندويو على la répartition des secteurs primaires secteur secondaire et secteur tertiaire. alors حنا القطاع الاولي والثانوي القطاع الخدماتي غادي ندوي عليهم اللي غندوي على لي لوا ديفوليسيون لي لوا دو رياكسيون. شنو بغيتكم تدخلوا لراسكم دابا؟ بغيتكم تدخلوا راسكم جوج حوايج. لان quand on parle regarde quand on parle des lois qui encadrent la science économique il faut parler des lois qui sont observables à court terme et des lois qui sont observables à long terme. Les lois observables à court terme qui sont les lois de réaction. Les lois observables à long terme qui sont les lois d'évolution. C'est clair ou c'est pas clair? Vous notez. Bien. Sauf, alors pour des exemples, et par la suite on va les développer même pas. Les lois de réaction, c'est des lois observables à court terme. Les lois de réaction. Sous-exception. Quelles sont les lois qui encadrent? Très bien. مش فاهم ديال السون دو لا مير ولا Hein? D'accord. ولكن حتى
قبل نديروا المبلغ. ما كملتش عليكم. نو. Alors vous notez. في l'aménagement de la carte قلت مثلا الناس ياك شو كتبتوا؟ Car les besoins sont, c'est comment satisfaire le maximum des besoins, comment satisfaire le maximum des besoins en tenant en considération les ressources disponibles. Car les besoins sont illimités, car les besoins sont illimités et les ressources sont limitées. Et les ressources sont limitées. فاش درتي؟ هادشي قبل من هاد الكيس. ترجعنا للكيس قبل من هذه دابا غندخل للو. قبل للو. Car les ressources sont limitées et les besoins sont illimités. C'est clair? Très bien. La question suivante, Chaya. Alors, il existe deux types de lois. Il existe deux types de lois. À savoir les lois de réaction et les lois d'évolution. Les lois de réaction et les lois d'évolution. Les lois de réaction sont des lois permettant de comprendre le comportement des agents économiques, observables à court terme. Exemple. Observable à court terme. Exemple, l'effet multiplicateur, l'effet accélérateur et l'effet observable à court terme. Alors, exemple, la proportion marginale à consommer, on va traiter ça par la suite, la proportion marginale à consommer, l'effet multiplicateur et l'effet accélérateur d'investissement. L'effet accélérateur d'investissement. Effet accélérateur d'investissement. D'investissement. Alors, mais les est là, la proportion marginale, شوف يعني بشحال كتطلع القيمة ديال الاستهلاك ملي كتطلع القيمة ديال المدخول. القيمة بشحال كتطلع والقيمة. الغوفوني إلا كان كيساوي 100. Sachant que toujours que l'épargne est égale à 0. شنو هو الغوفوني؟ اش كيساوي الغوفوني؟ الغوفوني كيساوي la consommation plus l'épargne. عندك 100 كتكونسومي 80 شاط لك 20. المدخول شحال كيساوي؟ 80 هي 80 زائد 20. 80 استهلكتيها و20 دخلتيها. الوغ سينتيفيكمون بارلون ملي كيقول لك شنو القاعده ديال الغوفوني انت باش خصك تجاوبني. سي لا كونسوماسيون بلوس l'épargne. C'est la consommation plus l'épargne. ملي غنوصلوا لواحد المستوى واحد اخر في الماكرو ايكونومي ما غنقولش لكم شنو
شنو هو الرevenu ولا نقول لكم شنو هو الرevenu brut disponible غتقولوا لي سي لا ديبونس دو لا كونسوماسيون فينال بلوس لي بار ناسيونال بروت هادو كلمات عاوتاني بزاف هادشي اللي كندوي في لا ماكرو ايكونومي داكور لا غندوي لا ماكرو ايكونومي غادي ندوي على لو بي بي غندوي على لو رevenu ناسيونال بروت ديسپونيبل غندوي على لا ديبونس ناسيونال l'investissement national c'est quoi l'investissement national c'est la FBCF formation du capital fixe pour la variation du stock هادشي بلو باقي غيبان لكم شويه مي با لا سويت هادشي غادي يجيكم ساهل كيفاش كنعرفوا نفرق شوف سي تري نورمال انا تنقولها وتنعاود اسمع انا عارفك انا كنمشي معاك يعني انا فهمت واش تقول لي واخا ما فهموش ان عنده التجربه ديال دروا سيكسيون فرونسيز الدراري تاعهم مالوغوزمون والله القسم الا مشيت ودفعت اون دوموند باش نتخيل في الدروا ذاك العام الساعه قالوا لي خاصك باك جديد باش ندير باك ليك وباش انا خديت الباك ديالي اون 2007 كنت لا ليسونسي في 2010 ماستر في 2012 كومام قررت باش ندير الدروا سيكسيون فرونسيز شي شهر ولا ثلاث على سويت سافير كو سيتي امبوسيبل ماشي مشكل الدروا دومين شوف انا تعجبني mais le problème c'est que t'as plus de temps à l'école tu fais تحفظ تقرا la constitution تقرا الشريعه تقرا c'est trop difficile انا كنتقرا بجوج حوايج تقرا بحال c'est impossible trois كيبغي une concentration totale داكشي علاش ان شاء الله تاخذوا الماستر ديالكم وتخدموا ولا ما تجوش الدكتوراه فكروا انكم ديروا encore une licence في droit section française très important c'est une discipline اللي كتكومبليتي لا فورماسيون ديال ليكونومي يعني مزيان تكون ان ايكونوميست تكون كتفهم سكي سو باس او نيفو انترناسيونال تكون كتفهم كومون فونكسيون ليتا اي تو مي حبذا لو انك يكون عندك حتى هذاك لو كادر جوريديك يعني ديما كتكون خدام في واحد الاطار اللي هو قانوني حتى لي زيكونوميست كينقصنا لو كادر ليغال كيقول لك غنبيع ونشري وغندير ولكن كتلقى ما فاهمش القانون يعني كتلقى كيدير زغره وحده كدير لي حب وجبد سي كلير ولا سي با كلير alors le cadre juridique c'est très important وحنا في الكورسوس ديالنا غتقراو في دوزيام اني لو دروا غتقراو واش لو دروا بوبليك ولو دروا بريفي غتقراو انكور اكزاكتومون دروا دي زافير يعني كاين غتقراو هادشي في ليكونومي alors on continue notre explication شنو قلنا شنو نقول les exemples alors هادو ثلاثه je veux une recherche la proportion marginale consommée l'effet accélérateur d'investissement et l'effet multiplicateur. D'accord? Break 3, définition. Il y a les règles sur Internet. D'accord? La prochaine fois, je vous les définitions. Alors, parmi les lois d'évolution, c'est des lois observables à long terme. Vous notez, par définition, les lois d'évolution. Les lois d'évolution, c'est des lois observables. C'est des lois. Si je dis, si je répète, hein? C'est des lois observables à long terme à partir des analyses bien déterminées. À partir des analyses bien déterminées. Exemple des lois d'évolution. C'est des lois. C'est des lois observables à long terme. D'accord? Alors, la loi d'Angèle, la loi d'Angèle, la loi d'Angèle, la loi d'Angèle, la loi d'Angèle. Sauf, je le fais exprès, comme tu veux une recherche. On a pris maintenant une définition. D'accord? Voilà qui est, vous devez apprendre à faire des recherches. C'est la loi d'Angèle. La prochaine fois, je veux des définitions. Allah dit combien? Loi d'Angèle. Alors, question suivante. Depuis tout à l'heure, on a là les analyses effectuées, des analyses économiques. La question qui se pose maintenant, quels sont les différents types
d'analyse économique. Alors vous notez. Question. Yalla. Ici. Wesh ici. Ici. Darsi. C'est pas grave, c'est pas grave. Question. Quels sont les différents types d'analyse économique? Alors, on va noter les analyses. Dans la définition des noms, il y a ce qu'on appelle analyse abstraite et analyse concrète. Analyse abstraite et analyse concrète. Hein? Abstraite, concrète. Concrète. C-O-N-C-R-E accent P-E. Analyse abstraite, analyse concrète. Analyse statique, analyse dynamique. Analyse statique, analyse dynamique. Hein? Analyse statique, analyse dynamique. Analyse microéconomique, analyse macroéconomique, analyse mésoéconomique. Microéconomique, macroéconomique, mésoéconomique. Méso c'est E accent S-O. Mésoéconomique, microéconomique, macroéconomique, mésoéconomique. Analyse littéraire, analyse littéraire, analyse économétrique. Analyse littéraire, analyse de Karl Marx, analyse économétrique et scientifique. Économétrique et scientifique. Statique, concrète, abstraite. Analyse à court terme, analyse à long terme. Analyse à court terme, analyse à long terme. Une petite word, je pense. Statique, dynamique, micro, macro, statique, dynamique. Avec l'analyse scientifique. Alors vous notez, l'analyse normative positive. Analyse normative et analyse positive. L'analyse normative et positive, c'est l'analyse de la science économique. Est-ce qu'on va se baser sur des éléments qui sont concrets ou des éléments qui sont abstraits? Parce que, exactement. La chose qui doit. Un économiste, regardez. Un économiste, soit il donne son point de vue, à partir d'une observation, soit il t'apporte de l'information. يقول لك ها كيفاش دايره الاوضاع، يا اما كيحاول بحال تجد لافورماسيون كيعطيها لك، يقول لك ها كيفاش دايره الاوضاع، ولا كيحاول كيقول لك ها كيفاش دايره الاوضاع ولكن ها كيفاش خاصها تكون، يا اما كيعطيك الراي ديالو يا اما كيجيب لك المعلومه. On va voir ce que ça veut dire une analyse qui est normative, une analyse qui est positive. D'accord? La différence c'est ces deux explications que j'ai traitées maintenant. Alors, c'est les différents types d'analyse. On ne va pas les traiter maintenant. On va regarder comme des questions-réponses qui vont faire l'objet de nos prochaines séances. D'accord? Alors, nous allons par la suite. D'accord? Question suivante. Quelles sont les méthodes ou les façons? Quelles sont les méthodes permettant la satisfaction d'un besoin? Ou là, comment on peut satisfaire un besoin? Permettant de satisfaire les besoins. Quelles sont trois façons? كيفاش يمكن لك تساتيسفي واحد الموند اللي عندك؟ Alors, كيفاش يمكن لك دير تساتيسفي ان؟ ها؟ لا
دابا عندك انت ان مون فيك الجوع شنو يمكن لك دير وبلاتي غتمشيو تاكل شحال فمك وتدخل كي خاصك ان revenu qui va te permettre d'acheter avec le bien qui va te permettre de satisfaire un. Alors, on peut satisfaire un besoin à travers d'un revenu. Très bien, très bien. Yalla. Réponse numéro 1, c'est par le biais d'un revenu. عن طريق مدخول. Par le biais d'un revenu. Par le biais d'un revenu. Deuxièmement, par, regardez, j'ai besoin, regarde, j'ai faim, je dispose un stylo sur moi, et toi tu disposes une pomme. Je vais te poser cette question. Est-ce qu'on peut échanger mon stylo par pomme? C'est-à-dire qu'on parle du troc. Le troc, c'est l'échange d'une marchandise. Très bien, par une autre marchandise. Le muqayyada, exactement. Deuxième façon, c'est le troc. T-R-O-C. C'est échanger une marchandise échanger un bien contre un autre bien. Échanger un bien contre un autre bien. Échanger un bien contre le troc. Il est la deuxième façon. الطريقة الثانية اللي تقدر تستفاد بها الحاجات ديالي هو نبدل واحد الحاجة زايدة عندي بشي حاجة أخرى ناقصاني. Échanger un bien contre un bien. Troisième façon, c'est l'autoconsommation. C'est que moi, غادي نمشي ندير مجهود ونزرع واحد الطاطا في الارض ونخليها تتكبر ونمشي طيبها وناكلها. داكوغ؟ ما راح حتى شي واحد. Exactement. Alors c'est l'autoconsommation. Autoconsommation. A-U-T-O, consommation. Mec. Sûr? Yalla. Autoconsommation. C'est lorsque l'être humain il va faire un effort باش يدير la production وهذيك la production اللي دارها غادي يستهلكها. D'accord? غينتج وغادي يستهلك. C'est de l'autoconsommation. D'accord? C'est clair? Question suivante. داتي. سمية؟ سكرية. فهمت شنو قلت؟ شنو قلت ولا لا؟ شوف نقدر نبقى نعاود الحاجه 500 مره ça me dérange pas l'essentiel c'est que خصكم تفهموا ليش تفهموا لان تبعكم امتحان في الاخر داكور اسمع عندك واحد سيلونس عندك ان بوزوان في الجوع حنا غادي نحاولوا نشوفوا الطرق المناسبه باش ما يبقاش فيك الجوع داكور ما فيك الجوع عندك 3 دراهم تفاحه ديال 3 دراهم الطريقه الاولى اللي غتسبب الحاجه ديال الجوع اش غادي تمشي دير هاد 3 دراهم غتمشي تخدا قاعده التفاحه غتاكل التفاحه ما بقاش فيك الجوع لو بوزوان اي satisfait. Alors on peut satisfaire un besoin à travers d'un revenu des 3 dirhams ديالك داكور الطريقه الثانيه سي كنت ما عندكش 3 درهم فيك الجوع ولكن عندك واحد الكتاب زين احاطه ومشيتي عند صاحبك لقيتو عندك التفاحه طرح ليه السؤال غتقول واش نقدر ناخذ التفاحه ديالك ونعطيك الكتاب نتبادلوا يقول لك alors التفاحه غتخليك تساتيسفي لو بوزوان ديالك. La deuxième façon pour satisfaire le besoin c'est échanger un bien contre un autre bien. Le bien del kshab, le bien de une pomme, l'échange va te permettre de satisfaire le besoin. Alors on parle de quoi? On parle de l'échange. Et qu'est-ce que c'est le troc? Hein? Troisième élément, c'est l'autoconsommation. Donc je انت غتمشي غتصايب شي حاجه داكور غتصنع شي لعيبه وغتاكلها وما غيبقاش ما غتستعن لا بالغوفونو ديالك لا بالليشونج. يعني انت مشيتي عندك واحد الارض زرعتي فيها صيبتي واحد البروفي صيبتي واحد التفاحه زرعتي ناض التفاحه كليتيها ما بقاش لك الشغل داكور. الوغ شنو هو الطرق اللي يمكن نسد بها الحاجات ديالي؟ 3 اوتو كونسوماسيون شحال ليفور ديالي اللي توراسي échanger une marchandise contre une autre le troc et le revenu اللي تدرهم عندك باش تشري بها داكشي اللي كتبنا. C'est clair? Très bien. Question suivante. Alors, rappelez la classification des besoins. يعني شنو هما مختلف الأنواع ديال les besoins.
rappeler la classification des besoins. Alors, عندنا بزاف انواع ديال الكلاسيفيكاسيون باش يمكننا نقولوا نكلاسيو لي بيزوان. كاينه لا بروميير كلاسيفيكاسيون كنقولوا بان كاينين 3 تيب دو بيزوان: besoin primaire, besoin secondaire et besoin tertiaire. Besoin primaire, le besoin primaire هما les besoins de première nécessité. Les besoins de première nécessité, c'est-à-dire les besoins physiologiques. يعني عندهم علاقه بالماكله، الشراب، لو فيت انك تلبس حوايج، لو فيت انك تلبس. يعني اي اتر هيومان في العالم كيف ما كان نوعه، كيف ما كانت الحاله الاجتماعيه ديالو، الا خاصو عنده هاد لي بيزوان. سي دي بيزوان ناتوريل. داكوغ. لي بيزوان بريمير شنو هما؟ سي لي بيزوان انتيليكتويال، يعني لي بيزوان اللي عندهم علاقه بالقرايه، عندهم علاقه يعني كي سي دي بيزوان بسيكولوجيك. داكوغ. سي دي بيزوان بسيكولوجيك كيخليوك انك كتحس بانك مثقف، بانك فواحد لا كاتيجوري سوسيال من النخبه المثقفه، كتجيب القرايه، كتجيب العلم، كتجيب الامور اللي هي بحال هكا. كاين لي بيزوان تيرسيير يعني بحال ساتيسفيتيهم بحال ما ساتيسفيتيهمش. بحالاش؟ بانك يكون عندك سي لي بيزوان دو لوكس. داكوغ. يعني كتلبس اون مونطر اللي غاليه بزاف، تكون شي دار اللي هي غاليه بزاف، دير سفرات اللي هما كيطلبوا بزاف الاموال. الوغ سي دي بيزوان اللي هما لوكسيو بحال درتيهم دابا بحال ما درتيهمش. اسكو سي كلير ولا سي با كلير؟ Alors, besoin primaire, besoin secondaire et besoin tertiaire. D'accord? Il y a une deuxième classification, qui est la classification des besoins selon Maslow, la pyramide de Maslow. Faire les besoins physiologiques, les besoins de sécurité, les besoins d'appartenance, les besoins d'estime et les besoins d'accomplissement. Alors, ok, encore notre classification selon le degré d'urgence. Les besoins physiologiques, les besoins psychologiques et les besoins de luxe اللي هما دو تاعنا. يعني كنلقاو بان كاينين بزاف انواع ديال لي كلاسيفيكاسيون. حنا غنديروا لا كلاسيفيكاسيون دو بيزوان، غنكتبوها الوسط، كتبوها لا كلاسيفيكاسيون دو بيزوان وبار لا سويت نعطيو لا ديفينيسيون. كلاسيفيكاسيون دو بيزوان. الوغ نديرو كلاسيفيكاسيون نيميرو 1، كلاسيفيكاسيون نيميرو 2 et كلاسيفيكاسيون نيميرو 3. خرجوا لنا 3 فلاش. عيطوا ياك؟ ها؟ نحبسوا هنا؟ ولا نكملوا نحطوا على الانفورماسيون تاع بعدنا. داكوغ. يا سي با غاف، جو سي راني كايس عليكم اون باراليل. دابا باش نقول لكم راه كنحاول نعطيكم المعلومات ونقص شويه. غادي معكم على حساب ولكن بالبعد غنبدا نسير شويه. غنمشيو لي زاجون ايكونوميك، غنمشيو لي زاغريغا ماكرو ايكونوميك، غادي نمشيو ليستوار دو لا بونسي ايكونوميك. كاين شي امور خاصكم تقصحوا معايا واحد شويه. داكوغ. كو سا سوا في الانترو، كو سا سوا في الماناجمنت. Donc je sois clair avec. Bien. Alors, classification numéro 1. Alors, besoin primaire, secondaire, tertiaire. Besoin primaire, besoin secondaire, besoin tertiaire. On va regarder la classification des biens. Je pense que ça veut dire un bien rival, bien non rival, bien durable, bien non durable, bien incorporel, bien marchand, bien non marchand. On va sur la classification des biens. Ici, d'abord, ça, c'est les besoins. Alors, classification numéro 2. Selon la pyramide de Maslow. M-A-S-L-O-W. Selon la pyramide de Maslow. Selon la pyramide du Maslow. Alors, selon la pyramide du Maslow, اسمع غديروا ليهم مثلث، ياك غديروا مثلث وغتقسموا بحال هكا وغادي نعمروا فيه 5 مثلث. فاسي فاسي الطريق ايكو بلوس. ديروا مثلث كبير وقسموا على 5، خليهم هما يعمروا. تعلمك واحد جوج ثلاثة أربعة، واحد جوج ثلاثة أربعة خمسة. تري بيان. ألوغ نديرو بحال المثلث هذا هما يكتبوا. ألوغ besoin physiologique
besoin ها لا من تحت وانت طالع من بعد نشرح لكم على اسمه ثلاث بحال هكا besoin physiologique والثاني besoin physiologique ثانية besoin de sécurité besoin de sécurité besoin de sécurité besoin d'appartenance appartenance besoin d'estime et finalement besoin d'accomplissement. Comme les informations et par la suite on va les expliquer dans la séance prochaine. Troisième classification selon le degré d'urgence. Selon le degré d'urgence. Selon le degré d'urgence et on va la traiter la prochaine fois. Faire les besoins élémentaires, les besoins psychologiques et les besoins de luxe. Alors vous notez, besoins élémentaires, besoins psychologiques et les besoins de luxe. Selon le degré d'urgence. Selon le degré d'urgence. Élémentaire, ma'awaliya. Besoin élémentaire ou la physiologique, c'est la même chose. Élémentaire, besoin psychologique et besoin de luxe. Question suivante. Quelles sont les caractéristiques? Quelles sont les caractéristiques d'un besoin? Remplaçable, substituable. Quelles sont les caractéristiques d'un besoin? Et on va arrêter ici. Et par la suite, la prochaine fois, on va expliquer les classifications des données, le besoin. Alors, vous allez trouver toute la séance enregistrée sur mon profil. Ça va vous servir à la révision d'un besoin. Très bon courage, je vous remercie pour votre attention.